اڄ جمعے دا ݙیہاڑا ہے۔ جمعے آلے ݙیہاڑے ترائے کم ٻہوں ہی فضیلت آلے کم ہن، او ضرور کیتے کرو۔ پہلا کم، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائے، جیڑھا بندہ جمعے دی رات کوں یا جمعے والے ݙیہاڑے سورۃ کہف پڑھ گھنے، اوندے اڳلے جمعے تک دے سارے گناہ معاف۔ ٻی حدیث اچ امدے، زمین کنوں لا تے اسمان تک اوندے وچ ہک نور پیدا تھی ویندے اوندے واسطے، جیڑھا قیامت آلے ݙیہاڑے روشن تھیسے اور اوں روشنی اچ او جنت ویسے۔ اور ݙوجھا کم، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائے کہ جمعے والے ݙیہاڑے درود شریف زیادہ پڑھیا کرو، تہاݙا درود میݙے اتے پیش کیتا ویندے۔ ساݙا اہل السنت دا عقیدہ ہے، نبی سئیں اپݨی قبر مبارک اچ حیات ہن۔ جیڑھا اتھاؤں ٻہہ تے دور کنوں درود پڑھے، فرشتے پڄیندن۔ جیڑھا نبی سئیں دے روضہ مبارک تے پڑھے، او درود آپ خود سݨدن۔ تریجھا کم، نبی سئیں فرمائے، جمعے والے ݙیہاڑے ہک لحظہ تے ہک گھڑی اینجھی ہے، اوندے وچ جیڑھی دعا کرو، اللہ قبول کریندے۔ میں ہر ݙکھے کنوں اے اپیل کریساں، ایں وقت کوں قیمتی سمجھو۔ او وقت کیڑھا ہے، او لحظہ کیڑھا ہے؟ ہک روایت اچ امدے، جیں ویلے امام جمعے واسطے، خطبے واسطے منبر تے ٻہندے، نماز دے پوری تھیوݨ تک اے جیڑھا وقت ہے، اے قیمتی وقت ہے۔ ݙوجھی روایت اچ امدے، عصر کنوں گھن تے مغرب تک، ہنیں ݙو لحظیں وچ انسان جیڑھی دعا وی کرے، اللہ پاک قبول فرمیندے۔